سلام الله سودو هذا هرتو بحرجين يا إيران هرتو مقر ملل نوكر سيسان قبل أن أدو جيدان هرتو فرتون نور محمد وقبل دي ما ننتي دويت كعانكي بلشيء كسعودي مقالة مقدشو كصاب سنة دب دمسكا إيو نينكي تليه قسلاي وليبو نينكي كان عصاديه كابح كدلي دولاتك مقالة مقدشو وليبو هذا نكدي بلغوصو إيدي كيسكي كران تحليل قبل دي بنابحة هو دي ولو هذا سو كيس إيدو سكو درستي muqaal laga duubay kadibna soo bandhigtay muqaal ah ayadoo sheegayso ay leedahay habar gidiray hal soo baxo dirac aan ku jirna kuma jirto hadii madaxweynaha arintani wax laga qaban waayay dabdamiska hadii uu soo aado amal meelahaasi dabcan maalmahan maalmihii ay gabadhan ay waday arintan kacaanka ay ka waday baraha bulshada ayaa macnaha dawladda waxay go'aansatay agagaarka dabdamiska iyo intu dhaw iyo meelaha ee dawladda ay leedahay oo dhan in dawladda dib inay ula wareegto ee dabcan dawladda ku dhawaaqday kadib waxa dhacday kacaanka gabadhan hadda ay yani ka hadleyso ee waliba afkeeda aad ka maqleyso ay leedahay waxaan dilayaa madaxweynaha iyo muqaalkan kale ay leedahay waxaa lagu xukumay 3 bilood waliba aniga umul ah bal gabadhan waxaan rabaa cadaaladda dabcan gabadhan hadda baraha bulshadan u jeeday daahir cali soo hadda codkiisa ay la dhageysatay isagoo wareysanayo oo uu leeyahay gabadhii habar gidir ayaa la xiray oo title uu ka soo dhigtay gabadhii habar gidir ayaa la xiray oo yacni waxa weeye waxaa lagu xukumay 3 bilood waliba ayadoo umul ah oo waliba ay sheegtay in askarta xitaa oo meesha joogto ay tiri waxay ugu dulcabaayeen anigii cunugay ugu mushahaa sigaar bay ugu dulcabaayeen ay tiri wax asxaana lima sameynin oo xitaa aniga iyo cunugay yarba gaajo ayaan meesha dabcan ugu dhaxsilceyna haddaba waxaan rabaa bal muqaalkan waxaa ila joogo saaxiibkay gooni oo doonaya muqaalkan inaan dabcan si yacni qoto dheer aan bal su'aalo aan uga weydiiyo anigoo bal gabadhaana yacni aanan wax eedeyn misana aan doonaynin in aan yacni waxaa waaye dulmi aan u geysano bal gabadhaan gooniya waad u jeedaa dabcan codkeedana way la dhegaysatay gabadhaan waa gabadhii dabcan maalin dhaweyto muuqaaladeedii in badan aad falanqaynaysay aad kaga hadlaysay welibo gabadhii leed madaxweynaha waa dilayaa banaanbixii shacab macnaha ka socday dabdamiska gabadhaan weliba lagu magacaabo fartuun nuur maxamed oo ah hadda eedaysane ku eedaysan in madaxweynaha ay dhahday ayaan madax ka tooganayaa oo weliba iyadoo kicisay yani qoom dhan oo yani dabcan hadda lagu tilmaami karo qoom oo dhihi karnay laakiin qabiil dhan ayadoo kicinayso ay leedahay waxaan doonayaa in yacni habar gudur oo dhan ay wada kacdo maantana hadalkeeda ugu dambeeyey aad maqlayso ay leedahay waxaa lagu xukumay 3 bilood weliba anigi cunugaygii jirdil oo macnaha yacni si gaajina lagu dilay ayaa nala geysanayaa bal fikirkaaga muxuu yahay gabadhan miyay kula saxan tahay in iyadoo weliba umul ah lagu xukumo yacni dabcan muddadaasi hadda ay sheegtay mise yacni waxaa weeye dawladda xukun gabadhan hadda ay ku qaadayso yacni siduu adigi kula muuqda horta aar waa maadsan tahay horta daahir cali sow gabadha habar gidira la xiray iyo saana la yeelay waxaa wax mudira asaga naftigiisa la xiray daahir cali sow sababtoo meeshaan hebel hebel ma jirto gabadha habar gidira hadday awood leedahay shalay waxbaan dilaya dhahaysa marka hadday xashiq dili karta maxaa loo soo xiray tabarteeda awa horta in la isweydiiyo taas waa jawaab horta muhiim ah midda kale gabadhan 3 bilood hadii lagu xukumay waa loo fudeeyey sababtoo madaxweynahan dila ama qof aan dila wax sahlan ma aha teeda kale madaxweynahanna dalkan anaga sujuudi ka toogana qura dhishikaana kula toogana hadalkaas hadal adag waa marka shalay adoo dheesa madaxweynahan toogana maantana gaal shiraa ku jira sigara lagu dilcaba ku calacasha horta sax ma aha maanta dad dilaa cunug 5 bilood haystaa iyo umalaha hadda kasoo baxay waxba ma taraysa sababtoo shalay adoo umal eh
او ولي بلا بلاد كهر عاد تسو بحدات راح شي سجود سجودك توغنا تاس دي ما انت شلو كله فينا هنا مدحينا سومااليه سجود اللي توغتي سي سهلنين هرتو وي عرفت قودي صح هادنا بالكو دواد الحيرات هاد سدح اسبوع كبدل الحيرات انو حق لو كسجدت سدح سنه قال شرا لو دير عنق يرك هرتو هلا سو ودان لاي ماشي لو لو غوين عنق ان ددك في ملكها لو عليه قودانا جناحيد حقا لكن عنق ايدا نوجينيسو وا هويدي وعين كل جيرتا سي هاد الشيغيس وا قبر ام الله هدي لا سوودو طبعاً لما هي لا يوم ولا يقودين تضعيد وكيلايو قبل لكن سيد هذا الشيء يصير نجاجع يعني الوجود ليه لذا سيد هذا حبسه يروح يلا يقال لكم طي عيوي إن أي تري حبسه ده حديث وحنا قال لكم منا جاجو يحطه إن أي تري حبسه إن أنا لو ترينين وأسكرتي السجائر لقط العبايان أي قفنا دنين سيسن جيل هذا ورسي بحسن دار على سوسيس لبوا كسي بدنا صوت وحنا سنة هاي ورسي كستو دولد مركز كبح سو كو أدرسو إن بلوين كده سيكور داين عن سنة ان كيس كسيد علي محفوقي ورباهنت فوقيس كان هذا دهر على سو ورباهنت كو فوقينا صح غورا ورغدل وا لما تاوكر لا دهر وا انت لا سو بخا كون عيدا دينا ايمانس انت سان دبدمس قال سو تغ بر واخ كجره مال دهر على سو سهرن غاجو كويسا صح مركا يودس كو حو شيغن ان غودان هدا واخ تريس قبيل كي هبل كد درعي حرتا واخ لا هبل كد ودات شرف له درعي ان محرناين دور نمدان واخ كي قانا لكن دار على سو اي غودان كلا كو جيرو او معناها ان دد محلها عديفت وحياه قابدن اوريجينا قف كسته قبيل كهل يقف كسته عديفت كعي او دولد ما سومالو كو عيرتا حبسي لاغينا هدارت ما مو ويل هاد شرعيقا ان هاد كرو حالي موسسوديا وحالي ابيس وحالي قلد قلد مركاس لسحري بس برقل سحر رموس وحال المدينه ذاك تلسيت ابا حبسي جلسي وحا دعي ما حيرتا الى ابا مركاس الابا شرعيقا دانك بريا براوير مرقا نورده شرعيقا قفك هادي اسغا لا برين او وا ددك حتى قرابد اه والدك حتى دان شرعيقا لا برين يا شرعيقا براارتي لا سويدي وا ما مهمه تاسوا مرقا دار عاسو اسغا وحبو لومناي موغي وحبو ما هاجيناي غولان قلدك غشاي دو مرنما لوو اسحان فلي 3 بلود ديل داي رغا كلاي ميش كو جيره عدفده كعي قبيلاتك كهدلي داي وا دغالمينا سنوين لو حكم دنا داكتو صبت ارته وكسي فوقتا حكم كمدحويني هذا كبدان ما دام أكو باخري إني دل مدحويني أو كيسنيسو. أرتو محيي هاي هديو مربو أي يعني أي كشو يعني مدحوينها أي يعني مر لفرة كشو إن معناه يستقل لورد أرتو قف شعب نقص النهين حكم كده معناه نو قادي كرو يعني عسلي هذا كلفت الكعجة هدي هذا الدولة معناها أي ما أنت ما دام يقولون حريستوس نحبله ذي دهري حون نقول لها عسلي هدي يعني هذا السليلة ذات كار هذا حليين قبدا ما دام أي يعني وحاوي اي قبر قفل لاندير اي تاي سدح بلودو حلوه لو خفيف في عمل هذو قفك الاهان لا حليان مرور ولوين لا عمل علمدا يعني وحاوي معنا دم باريستا معنا وحاوي قبر مرور يقش قبر كو دختور لهي واخ كجر ملان لاندير هديتها قودا لما بسو خرمبا سيجار لو مدلعبه ساسا من سنه سومالي لاندير انا مجرتبه سومالي لاندير مجرتو سومالي عيد الحوكس كله وأنت دوّدنا ماذا قرّبها للجوّ وعرّت أفريقيا يوروبيا أمريكا مركّل الجوّ قف كستو شبرو كليته الصومالي هذا ما أنت واحد سمع حبس الجنوية قف دبل على الصومال حتى ورباهن دبل كمان هذلا وعرّت الصومالي مركّل الصومالي كلا أركنا معي يحقو الصباح أنا سان أنا لاندير أنا كان حقي لاندير كده لاندير هذا أو مركّل لاندير مش مجري هذا أودي لاندير ما احترسه ayda banaanka joogro lama xireenba sigaar aan lagu mudan cabeel saddex bilood lagu ma xukumeen marka laan dheer ahaan lagu qafifiyo ma jirtee dumar ahaan inay nuujinaysa lagu qafifiyo ee xukunka madaxweynaha sida uu yidsay in madaxweynaha wax laga sheego ama la waan dilaya waa arin hal soo way hadda qof kasta roos adduunka arkana laga yaa wala dilo caalamka sharci u yaal hadda orda gaalo kala dilaa hadda tiraa baydhan aan dilaa hadda tiraa dibdan lagu maarkay xitaa noloshaada qorax dambe ishaad maratan ma jaxata xabsidaana ku jiray marka gowdan si dumarnimo lagu isxaan falay ان سدح البلاد انه واغنا حلو دغاي ان سن مردن ببره بلشد ايمان الا كنت قفوده خيرن ان دد بدن دغه محمد بره بلشد كو هاي خيرن مقدس هادو ارتي بركي لي يراد وريس لاس قاداي ان يتك ان اي سوق حسارته ان ما حبسي معلومات يجينا حلو يدي كو وريس لا قاداي وحالي مقالد مقدس اسكلا كو لو يري مكاس وحي دهن كو ما انت خيرن يعني مالك وحي يال تو توك لا خيرين كو معناها ما انت مقالد مقدس كو وح سو خيره اسكلا يدهن ها كو دد كبره بلشد كو جري كو خيره مقدس اسكلا يدهن marka wa ina afkaada isato wa ma afgooy aad ama af ama af ween raac magla jirmo hadu hawa ma asa sheekh raac ama afgooy aad ma raasa bash daahir ala su orto mar wali waxaan aragnaa isagoo kiis haday noqoto in macnaha baraha bulshadu ku saabsan yahay ee waliba
كيسس كقارو حتى مري قار يعني شعب ك إنه إنه كتبوا لي عمليسي مر ولي بينه صوك عنا هنا تركتيد أو ولي بو وضد قصوب عندك هذا كيس كان أو جديد ما اللي بيتوا حركي نسوا عيال كي برا برشدة صو يعني وحوي كعنا يو ولي بو شوش الميديا سيدا عركتي معناها قليل عرفت كذي جاي يسقوا لك بيها برك الكليه الحرامية كوي أبقى لما حرين هذا الوعتاجي هاي كعان كوحة وذي كميس جريمية يعني ضد كله محيط هاي قبلنا كل جدول هذا أمشى وحمانت معناها حبسي الله وهايو وليبي يعني وحاسو يعني لو جيس هاي دبتا أرت قبلها الحري كنت قفاض قبلي ويلي يسراكيل حتى سو جرنا كمدة قبل أنا كجرنا صمالي إنه مجرم and حسن الشيخ أدير كيس مسعود أضيق له داعي أنا وضاق راب شيخ تحبسي اللي أنت كعبان ونوي راضي هذا تدرات الجرة أحبسي كجرو ماشان قبيل يوحس كما شقيان مش الدولة ذا جوكتو بدت كل حد جوكتو أما بدنا نحمي الله ما تو ولا وحرا شرعية دروا سداس برا برشة رسول جرا بلا سالا بلا لا ديرا أنت تدي الحرا ما تو بدنا حرلا وهذا الدولة أعلى دار عرس وكبد دار عرس ويكب تلايب يقول أوجي مثل ده سد حصرت جو حبس قاعد يقول عني مرقة واحد قف جو ده برد كل جدا الحرا بس عم تعال كوه كله برد كده ربنا كجرو الله بعثنا كرو دافري ورق يدمر له كوه اسمه ده دار عرس تذكر لو رأسك هذا دار عرس أو رأسه وأرجع ده قبل تبل أوكينا شو ده حقوق ما كمان كم عوف أيديك دار عرس ومسكين وحياته برا بشو العكرة هذا يوتيوب كذا وعقولنا إن وحوس هذا ما يست دولي رحمة كل الله أنا عنده يوتيوب تقو سكت قطعي مركز دار عرس أسمع ونفع سابه وحوا إن سقوط وصلين مركز أنا هبرد كده ساني هبرد كده النار وحوا ولا قطعي وحلا النار ليه رمجر هبرد كده بيمال عشان الله صبر برسليس أنا جي واحد من الشيء وصعنا صمنا أنا وصعنا وصنا أنا يا سرقان ودرس أفضل الله سبح جرم مركز هبرد كده النار دار عرس ونو الشيء وحكي لي ده أصلا شخصيا حد وحكي لي مجرم مركز واحد قبيل كي عدي فده لسك ده إيه دولة ده هلا عندي لاني قف كستو قلدن دولة ده لطوس قف كستو قلدن دولة ده سحري أما واحد نهار درته فرانسيسكي ما ولو حرا له أت بعده ما سنت هاي مستر جوني إن أديك أت بعده ما يعني كذا ما تعلينا يا أختي جينا قالي جاب حد رجينا يا أرد مقال كنا من لور كارتيزان ده كقارو حنا ركايله ده كان لا نرى ما نسوي شيء جايو وده كبا عسلي حرتو كابتن جسدو هوري وده هاي سعيد كي وده هاي وده وده هاي سكسامه أما سكس كي وده كبا عسلي حرتو يا ما أنتوا يقولي إنه لا نرى ما هاي إن دمير كوسو في الإستان برامج كده طبعا من لور كارسيا ولو نولا يجري سبسكرايب نصار أديه تمر قبل كنقصو بقتي وحرجيني مقال كان متكحين تكون دونو إن المقال كمل للرقاسيس.